سنڌ جي راڄڌاڻي ڪراچيء ۾ چوماسي جي برسات کان پوء پاڻي ڪيترن ئي علائقن مان نيڪال نه ٿي سگهيو. Saddar, Kharadar, Lea market, stock exchange, city station, Edhi centre ۽ ٻين علائقن ۾ گوڏي جيڏو پاڻي بيٺل آهي. کارادر ۽ ڀرپاسي جي علائقن ۾ ٽن ڏينهن کان بجلي ۽ گئس نه هئڻ ڪري رهواسي لڏپلاڻ ڪرڻ تي مجبور ٿي ويا آهن. هوڏانهن لياري کڏا مارڪيٽ مان ايندڙ برساتي نالو بلڪل خالي پيل آهي، ان مان ثابت ٿئي ٿو ته مٿي ذڪر ڪيل علائقن ۾ يا ته سيوريج جو سسٽم ناڪاره بڻجي ويو آهي يا وري گٽر جي سياست ڪري نالن ۾ پٿر ۽ ٻوريون وجهي بند ڪيو پيو وڃي. علائقي واسين سنڌ ٽي وي نيوز سان ڳالهائيندي چيو ته برسات جو پاڻي گهرن ۾ بيٺل آهي، بجلي ۽ گئس نه هئڻ ڪري هو لڏپلاڻ ڪرڻ تي مجبور ٿي ويا آهن. جي ڪم هي تو ڪهين پي ڪمر تڪ پاني ڀرا هوا هي بهت زياده ڀي پاني هي اندر کارا ٿا تو پورا ڊوبا هوا هي. ڀي ڪيا ڪري پريشان هوتي هي لوگ ڇوڙ گهر ڇوڙ ڪي ڀاگ جاتي اتنا اتنا پاني هي ديکو کارا دار مين پورا ڊوب گئي هم لوگ کارا دار مين اتنا پاني ٿا. ان مين انتظاميه ڪوئي نظر نهين آ رهي هي صرف بيوقوفي بنا رهي هي لوگون ڪو صرف لوگون ڪو جو هي دلي تسلي the رهي هي مگر ڪوئي ايسا ڪام نهين هو رها هي. پريشان هو رهي هين باقي ڪتني دعوي ڪري ٿي يه نه وو ڪيا هوا ڪجھ هوا تين دن سي پاني پڙا هوا لوگ پريشان هو رهي گهر باهر سي پاني نهي هي لائٽ نهي هي ڪيا فائده اس حڪومت ڪا. دن هو گئي لائٽ نهي هي نا پيني ڪا پاني نا گيس گيس ايسا زمين سي ابل رها هي. ڪري ڪيا يهان پي نا بجلي هي نا پاني هي اور نا نيچي اتر سڪتي هو نا کاني ڪي ليي ڪجھ هي ڪسي ڪي. يهان سب گهرو مين سو رهي هين اپني اي سي گهرو مين سو رهي هين يهان پي ٿوڙي انتظاميه سب ڊفينس مين رهه رهي هي وهان سو رهي هي اپني ڪيا ڪر سڪتي هين. اب بچي بي پريشان هو گئي هين نا پاني هي. نه سال واش روم جاني ڪي ليي پاني هي نه کاني ڪي ليي ڪجھ هي ڪيا ڪري اسي ليي بچو ڪو رڪشي مين ڀيجا هي خود ڪيسي ديکو آپ ڪي سامني خوار هو ڪي جا رهي هين. صورت ان ڳالهه جي آهي ته سنڌ حڪومت پي ٽي آء توڻي ايم ڪيو ايم کي گهرجي ته لفظي بيانن کان پاسو ڪري ڪراچي شهر لاء عملي طور ڪم ڪري پاڻي نيڪال ڪرايو وڃي. چوماسي جي برسات کان پوء اڃا به ڪيترن ئي علائقن مان پاڻي نيڪال نه ٿي سگهيو آهي، کارا در ۽ ڀرپاسي جي علائقن ۾ پاڻي بيهجي وڃڻ ڪري ڄڻ ته درياهه جو ڏيک ڏئي ٿو پيو. رهواسين جو چوڻ آهي جيڪڏهن پاڻي نيڪال نه ٿيو ته هو سخت احتجاج ڪندا. ڪئميرامين وقار شيخ سان Bashir Sanjrani, Sindh T V news, Karachi.